پداد نکری زوجین کے تنبل وینا خلق دار خوانا پواد راغل دینا پداد لوٹ شیٹنگ ما شومان چغی وینا ماشی دا مردان پواد راغل دینا خاندی خوشحالی گنن بزد چی چل کوینا ماشی دا مردان پواد راغل دینا نبسوک سندر وی نبسوک ٹپک وی زبنن گڑی گم تاسو تماش کوئی نبسوک استاس توائی نبمنی ٹرتا زبنن پٹی گم تاسو بابستر اوڑائی تڑلی کڑی میں بیا پاتی دا جانان کے یا اللہ نرے باران کے تڑلی گڑی میں بیا پرانستی جانان تا یا اللہ پردو غنمو تی پام کے تازہ کابل نموری دالے چی دلندن دا انگریزان ورل رازینا تازہ دے کجنم اوری دالے چی دا شاپورنا استازان ورل رازینا پم محبت کے رنزیدم دزرل لدر دا پریودم پما دکلے ٹول خبر کو لکا جبانی رپیدم زپ بازار کی گرزیدم زدکاتی نا پٹیدم دا دکاندار تا پوس میو کو زپزان نا پوہیدم خلی زلہ دا شنگ لپارو دیر مزد کوی دا دی وطن بہارو اوراش آشنا کلی وارد دا شنگ لپارو دیر مزد کوی دا داز بڑاگانو اوراش لالا مبارک دشا دل برا زمان من دزلا سرا دالی وانی ظلمی تا سرا اولگی دو اللہ رو مبارک دشا پیشو زمان من دشادو دالی ونس پیرا پسی بیاو لگی دو اللہ ہو پوتن جنگ دے گولے وریگی اونی پانی ری جوینا گولے وریگی پڑوڑائی جنگ دے اوریجی پخیگی اوال خیٹی گروینا اوریجی پخیگی سجاد دی کڑے دے زل دی ران اوڑے دے زدلی ونکڑا ماتور کمیستی کڑے دے سقسر دی کڑے دے انگولے دیوران کڑے دے زدو لگی منشما داد دی سچل کڑے دے تور بلا خور کا جوڑا بنگلو شور کا خمی کا زغمی بیا مزران ٹکور کا سوڑنگولے توت کا ما پروٹائی موڑ کا اگورا کڑی مڑی بیا پسی چے توت کا رازا چیوا جوڑا کچنگڑا پسنگل کی راز اچھی واخلیو وامی خپا گوندل کی رازا او رازا لکا خارو ببلے رغلی گا ونڈے زمان دی زڑ